السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جيسبر راكم بخير وعلى خير. معكم باسم داموس في فيديو جديد. في هاد الفيديو راح ندخلوا في الوحدة الثالثة. الوحدة الثالثة راح تهضر على der technische Fortschritt اللي هو التقدم التكنولوجي. هذا الفيديو راح يساعد اساتذة اللغة الألمانية، وراح يساعد ثاني التلاميذ، باسكو في الاخر راح نحط لكم الفيشي تاع التكست هذا PDF، وفيشي تاع واحد الكارتشن هكا اللي تقصوهم بالنسبه للاساتذه نحكيها، تقصوهم Fragen und Antworten اللي تقدروا تخدموا بهم مع الولاد. دوك في لافيديو نعت لكم كيف تقدروا تخدموا بهم في القسم مع الولاد. ملاح بزاف بزاف. التكست هذا مليح، خير على الكتاب تاع خير على الكتاب تاع التكست، خير على التكست تاع الكتاب، باسكو التكست تاع الكتاب شويه كومبليكي. وهذا شنو شغل لو جبت من الحوايج اللي في التكست تاع الكتاب و موديفيت فيه شويه ودرت لكم حوايج سامبل برك اللي يسمى تقدروا تفهموهم. فوالا، سيروا نبقاو مع بعضنا، بقاو معنا مع الشرح. تفرجوا لا فيديو حتى الاخر، باسكو في الاخر خلاص نشرح لكم كيف تخدموا بالاخر بالكاتشن. سينو هذا مكان، بقاو مع لا فيديو هذه. جيسبر ان شاء الله تفهموا بها التكست هذا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. فوالا، الوحدة الثالثة هذه راح تكون على der technische Fortschritt. der technische Fortschritt اللي هو التقدم التكنولوجي. بون، نقراو التكست مع بعضنا. اليوم راح نقرا لكم غير التكست ونشرحه لكم، وانتم ديروا لي زيكزارسيس هادو. راني نخلي لكم الرابط تاع الدوكيمون هذا PDF، انتم امبريميوه وديروا لي زيكزارسيس هادو. نورمالمون كي نشرح لكم التكست يكونوا هادو ساهلين. سينو في لا فيديو الجايه ان شاء الله نزيدو نديرو الحل تاع التكست هذا التكست راح تفهم به الوحده كامل بربي ان شاء الله. تبعوا مليح وركزوا مليح. Der technische Fortschritt. Der technische Fortschritt spielt heutzutage eine große und wichtige Rolle. Eine große und wichtige Rolle. معناتها يلعب دور كبير ومهم. Heutzutage, das heißt heute. Heute معناتها في أيامنا هذه ولا اليوم. معناتها der technische Fortschritt. Verhilft und dient den Menschen besser zu leben. معناتها يساعد الإنسان باش يعيش أفضل. Der technische Fortschritt hat viele positive Aspekte. Vorteile. بون، في هذا الوحدة كامل راح نركزوا على Vorteile und Nachteile. واش معناتها positive Aspekte und negative Aspekte. Vorteile معناتها الإيجابيات تاع هذا التقدم التكنولوجي. bietet uns viele Möglichkeiten. يقدم لنا واش هي viele Möglichkeiten هي possibilities. دي possibilities. واش هي possibilities هادو اللي يقدمها لنا التقدم التكنولوجي؟ دوكا واش راح نقولوا؟ راح نهضروا على دي Vorteile اللي هما الإيجابيات. Der Mensch erfindet viele Sachen und so entwickelt sich sein Leben schnell. Der Mensch erfindet، الفعل هذا تحتاجوه بزاف، erfinden معناتها يخترع، viele Sachen أشياء بزاف، und so entwickelt sich sein Leben schnell، وبهذا تتطور حياته بسرعة. entwickelt sich تتطور. Mit den Transportmitteln kann man heute schnell, komfortabel und bequem reisen. هذه Transportmittel راح نقسمو شغل التطور التكنولوجي هذا نقسموه على ثلاثة. راح نهضروا على دي Transportmittel، دي Maschinen und die Medizin. Transportmittel، die Maschinen، Computer und Medizin. قلنا بالترانسبورتميتل واش نقدروا نديرو؟ wir können schnell und komfortabel reisen. نقدروا نسافروا بسرعة وبطريقة komfortabel. Die moderne Technik, Maschinen und Geräte machen unser Leben leichter, zum Beispiel Handys, Computer und Internet. Die moderne Technik, Maschinen und Geräte, das sind Synonyme. Apparate, معناتها les appareils, machen unser Leben leichter, تسمى يجعلوها أسهل، كما zum Beispiel Computer und Internet. هذا بكل Vorteile. Die Technik erleichtert und verbessert unsere Arbeit. Wir haben heute zu Hause mehr Komfort und Luxus.
Die Technik erleichtert und verbessert unsere Arbeit. erleichtert معناتها يسهل وverbessert معناتها يحسن ويسهل العمل تاعنا. Wir haben heute zu Hause mehr Komfort und Luxus. Mikrowelle, die Spülmaschine, die Waschmaschine, den Mixer und den Kühlschrank. المهم قاعد يحكي لنا على هادو الحوايج اللي عندنا في المنزل دونك. Im Bereich der Medizin, im Bereich der Medizin kann der Mensch Organe verpflanzen. معناتها يزرع الأعضاء. Und schlimme Krankheiten können heute geheilt werden. والأمراض الخطيرة نقدروا اليوم نعالجوها. geheilt werden. الفيرب هو heilen كيما heal بالانجلي تعالج. Voilà. Der Mensch entdeckt den Kosmos und sendet Satelliten auf andere Planeten. Der Mensch entdeckt den Kosmos. Kosmos هو das All, معناتها الفضاء. Und sendet Satelliten auf andere Planeten. هذه سهلة. Aber das Luxusleben hat einen Preis. هنا راح ندخلوا في الآخر في النيجاتيف أسبكت. قلنا Luxusleben هذه عندها ثمن. Die Technik hat negative Aspekte oder Nachteile. Sie bildet eine Gefahr. Gefahr هو الخطر. Wie zum Beispiel die Transportmittel verschmutzen die Luft und verursachen Unfälle. Die Transportmittel verschmutzen الهواء und verursachen Unfälle. يسببوا هادو الحوادث. Die neuen Maschinen verursachen Krankheiten. الآلات الجديدة هذه وش يسبوا لنا الأمراض. الفيرب هو verursachen. Man ist nicht fleißig mehr und verliert viel Zeit. ولا الإنسان ماهوش fleißig ماهوش مجتهد ولا يضيع بزاف الوقت. verliert يضيع. Der Mensch ist sorglos und unbedacht. معناتها he doesn't care anymore. Die neuen Apparate gefährden unser Leben und verursachen Stress und Nervosität. هادو لي زاباري الجدد يدمروا حياتنا ولا يهددوا gefährden ويسببوا شي ستريس اللي هو ستريس. Der Mensch zerstört die Umwelt durch chemische Produkte. هذا الإنسان يدمر zerstören die Umwelt محيط durch chemische Produkte. بلي برودوي شيميك. Die Maschinen und Computer verursachen Arbeitslosigkeit. هادو ماشين und Computer وش يسبوا لنا البطالة. باسكو نتا كي يكون عندك كوزين تجيب لي ميكرو ولا لي ماشين اوتوماتيكمون ما تحتاجش العباد بزاف ما يسبوا لنا البطالة. نخلي لكم هذا الوورد ولا بي دي اف وانتم ديروا ريشيرش ولا فالج ديروا هادو ارغانسنزي كاين دي زيكزارسيس ملاح بزاف هنا يسيو ديروهم. روحوا لابارتي تاع الاساسي درك. لابارتي تاع الاساسي عندكم هادو اللي بالزرق هما دي فراغن وهادو اللي بالاخضر هما دي انتفورتن. العكس اللي بالزرق هما دي انتفورتن واللي بالاخضر هما دي انتفورتن. نتوما تمبريميو هذا بوكل ومن بعد وشيها تقصوهم. بار اكزومبل هادي كامل مع بعضها اصبر شوف دقيقة أبرك هنا أصبر شوف تجيكم سهلة. تقص هادي كامل مع بعضها وزيد تقص هادي فوالا. ومن بعد توزعوها للتلاميذ والتلاميذ واش يديروا. التلاميذ يقراو لا كيسيون هادي باغ اكزومبل في verhilft der Menschen. دوكا عندهم الكونتكست هما هنا عندهم هاي البداية هاي تلقاو فيها رقم 1 والنهاية تلقاوها داس اند. هذه هي داس اند معناتها من بعد كي تمبريميو هادو وتقصوهم هاكم توزعوهم على التلاميذ بشكل عشوائي تسمى ما يجيوش مرتبين. دركا مرتبين. هذا هو التكست اللي كنت نقرا فيه قبيل بصح دي كيسيون دي ريبونس.
باغ اكزومبل ها واحد عنده هادي فيه هيلفت اير دايمنشن، لازم يلقى هادي، لازم يلقى اير فيه هيلفت دايمنشن باش تسوليبل. دوكا هو تكون عنده مخربطه، هو يلصق هادي يلصقها مع هادي هكا، يلصقها مع هادي وهكا، حتى شغل دومينو، هادي يسميوها دومينو شبيل، حتى يديروا التكست كامل، فوالا. ها كيف تقصوها نورمالمون فهمتوني، سينو الا كان ما فهمتوهاش قولوا لي برك في كومونتير نعاود نشرح لكم، ولا ندير لكم فيديو تليفون ولا نامبريميهم نعد لكم كيف ديروه. المهم فوالا. المهم هذا هو الفيديو تاع اليوم، ان شاء الله تكونوا فهمتوا التكست هذا واستفدتوا منه، نشوفكم بخير ان شاء الله في الفيديو الجاي. تشيس.